Доставщики, так сказать, еды, таксисты. Вы правда считаете, что эти люди очень нужны экономике России? مهاجران مهنتی از آسیای مرکزی در روسیه با سطحی تماما نوع فشار از جانب مقامات روبرو شدند. رد کردن ورود، دپورتاسیا، بازداشت‌های گروهی با تحقیر و اظهارات بی‌اساس ضد مهاجری از جانب سیاستمداران سطح فدرالی به طور نظررس افزایش یافته است. تنها طبق اطلاع رسمی مقامات روسیه شماره دپورتاسیاها نسبت به سال 2024 20% زیاد شده است. Ты приехал сюда работать! Ты приехал сюда работать! Работай! Твой не открывай! Ты раб! Раб русский! گروهی مهاجران از تاجیکستان علاقه چند هفته باز در فرودگاه ژوکوفسکی مسکو در شرایط غیر انسانی نگاه داشته می شوند. در نواری که مهاجران به رادیوی آزادی فرستادند، دهها مرد در یک حجره با کت‌های آهنین محکم شدند. در آن اتاق نه تریزه است و نه کاندیسیونر. بعضی ها مستقیما روی فرش بتونی خوابیدند. بعضی دیگر حتی جای نشستن نمی‌یابند. من 10 روز است که در اینجایم. روزی یک بار تنها لبشه زود پخت می‌دهند و دیگر چیزی نمی‌دهند. میگوید یکی از آنها. او علاوه می‌کند که در آن اتاق تقریباً 75 نفر جای داده شدند. در بین ما شخصی است که از بیماری دل رنج می‌کشد. میگوید دیگر بازداشت شده. ما به مقامات روسیه گفتیم که می‌خواهیم بلیط خریداری نماییم و به تاجیکستان برگردیم، ولی ما را اینجا نگاه داشته نمی‌مانند که برگردیم. نقل میکند یک مرد دیگر. شهروندان تاجیکستان پس از صادر کردن قرار دادگاه‌های روسیه درباره دپورتاسیای آنها به فرودگاه آورده شدند، اما مقامات روسیه سبب نگاه داشتن مهاجران را در فرودگاه شرح نمی‌دهند. Не пускать в страну, запретить им привозить свои огромные семьи. Что они тут делают? Они сидят в очереди и нас не пускают в медицинских учреждениях, в социальных учреждениях. Их дети, плохо зная русский язык, дети неквалифицированных мигрантов создают очень нервозную обстановку в школах. یک زن قرقیز به میگرانت مدیا نقل کرد که 1 آگوست کارمندان پلیس او را زیاده از 24 ساعت در یک حجره سراغدم در فرودگاه ژوکوفسکی نگاه داشته تحقیر کردند. این زن که نخواست نامش آشکار شود میگوید او را و چند مسافر دیگر از فرودگاه شهر آش پس از فرود آمدنشان در مسکو به بازپرسی بردند. زنی که حجاب داشت نقل کرد که پلیس از او پرسیدند که چرا حجاب میپوشد و کوشش کردند او را به پیگیری نوارهای افراطی در تلفنش عیبدار کنند. ما را در اتاقی به تریزه و بدون هوا محکم کردند. در داخل چند کت‌های آهنین بود. تنها با رالتونی مهلت گذشته غذا می‌دادند. یک دختر تبش بد شد. ما در را کوفتیم. وقتی کارمند در را شد خواهش کردیم که یاری تجلی دعوت کند. او شخص دیگری را در لباس نظامی با الکتروشوکر دعوت نمود. گفت زن. Забирают с улиц людей неславянской внешности. Говорят, что они с ними договорятся или депортируют. Избивают их, выворачивают все у них из карманов, ни в чем вообще не обвиняют. Снимают отпечатки пальцев и говорят, что вот сняли отпечатки пальцев, теперь мы тебя депортируем. با گفته شاهدان مهاجران پس از رسیدن به روسیه با تفتیشات بی‌سابقه روبرو می‌شوند. حتی مجبور می‌شوند که به سوال‌ها درباره تماس‌های تلفنی جواب دهند. تلفن‌هایشان را مصادره کرده با دقت می‌سنجند. اساساً برای مواد دینی در هر شکل. همچنین شبکه‌های اجتماعی آنها نیز تفتیش کرده می‌شوند. با در نظر داشته آنکه همه این عملها از طریق شبکه‌های تلویزیونی فدرالی و کانال‌های تبلیغاتی تلگرام وسیع انعکاس می‌یابند، طبیعی است که در نتیجه سطح نفرت در جامعه به حد رسیده است که مردم روس آشکارا در کوچه‌های شهرهای خود به مهاجران مهنتی حمله می‌کنند. علاوه بر این حمله‌های دائمی گروه‌های ملت‌گرا چون جمعیت روسی نیز زیاد شدند. Пошла нахуй, узбекская сучка отсюда. Я в рожу, что ли, даю? Вы со своим уставом идите в свою страну. У нас сейчас... Чего вы? Какая с ума сошли? Телефон потеряешь. Вам сказали, нам не нравится, что вы себя так ведете. Какая вам разница вообще? Есть разница, это моя страна. А вы из какой страны к нам приехали? Из Таджикистана. А вы знаете, что там запрещено вот так одеваться и ходить в хиджабах? И что? Ну, так на нашей стране тем более так запрещено ходить. Это только ваххабиты ходят.
сарфи назар аз он ки вазъият ҳар рӯз шиддат мегирад, ҳукуматҳои кишварҳои осиёи марказӣ чун одатӣ ҷуз баёнияҳои расмии изҳори нигаронӣ барои ҳимояи ҳуқуқи шаҳрвандони худ ягон иқдоми ҷиддие намеандешанд. Мы не ставим под сомнение проводимые в России мероприятия по проведению миграционного поля порядок, однако они не должны создавать нервозность в обществе и информацию.